السلام عليكم ليكيب، واش راكم؟ صافا لاباس الحمد لله. اليوم انا مع ناعم عزوز، ايوا دريفت وامين. On va parler على دريفت سي جي تي اس كيما العاده، بودكاست خفيف. نعم، لو بروميي بروجي اللي بديتو. Le premier projet de Bdeto en tant que drift car, Oui. c'était la U46 en 2017. Ouais, c'était les débuts à Drift Fitzer, donc c'était le moment de commencer une voiture de drift. Bon, avec fierté, c'était la première voiture algérienne de drift. Et voilà. تما تولي بديت لا ريفولوسيون في الجزائر. On va dire ça comme ça. On va dire ça comme ça. صافي بليزير. La même question pour toi. مازال ما درتش بروجي دريفت بور المومون بديت ديجا ستريت دريفت دونك Drift, une série 1 87 et donc je m'entraîne avec les potes. سي سامبل. شنو هي العفسه اللي وسعتكم تبداو لا باسيون تاعك؟ اون ايدول ولا كلكو شوز؟ فيديو. لي فيديو كيما الدريفت جات فيني كنت في الطريق بديت نحرك شغل ما كليريش نهرب بديت نتيستيتو مي جاغ الليدر اللي كانت نتبعها بزاف سيتي بلاد ديال لوريس اللي كانت دريفت. تسمى سي بريسك اون ايدول. واي ايه تو انا والله ما على بالي كاع طاحت عليا المصيبه هذيك كيفاش طاحت عليا. والله ما على بالي، واحد كان مريح في امان الله، كان يحب المقانن. هاي بالليل ونهار لقى بولونات يديه دايما مجروحين ومسخين وهذه تسمى جاتكم ناتورالمون. كما يقول لك مصيبه طيح عليك بليا بليا. ونعم، واش تكونسيينا حنايا هكذا لي زاماتور باش نبداو؟ شاسي موتور شري مقنن وريح طرونكيل وخطيكم مشاكل هادو. راكم سمعتوا؟ هو تما نصيحه، اخطيكم دريفت اخطيكم دريفت. نو سيريوس بلو سيريوسمون، شنو هي لا فواتور اللي تكونسيها ان جان هكا ديري؟ Bon, alors le conseil, ça va être soit se diriger vers une E30, soit se diriger vers une E36. Parce que c'est des châssis qu'on va dire les moins chers. Bon, les E36 sont un peu moins chers que les E30. Les E30 ont pris une montée de cote incroyable. تلقاها حاجة زبل. تلقاها ب 50-60 مليون ما فيها والو. Que à comparer par rapport à une E36 ب 70 مليون ولا 75 تقدر تلقى وحدة avec un bon moteur qui peut servir de bonne base. Et ce qui est bien avec ce châssis-là, E36, أنا personnellement le 30 ما تعجبنيش، que ça soit la coque تاعها صحاب البيام رايحين ياكلوني. أنا لو 30 ما تعجبنيش، جاية كاري ماشي شابة، عندها ان كومبورتمون ماشي مليح، ما تصلحش والو. ما تصلحش. بون ايوا انت على بالنا في فواتور دو دريفت مرسيدس. ماشي جو سي با مرسيدس انا عارفين ماشي من ديما على بالي سيري 1 نورمالمون. جو دريت مرسيدس تاع غوستان تاع عراء بس بون بور لو مومون مازال ما خديتش ما فواتور دونك رانا شغل اون ايساي دابا اون سونترال. اي والله. نعم، الدوزيام كيستيون خويا، لي فواتور جابونات نعم. واش رايك فيهم يا؟ تسمى دايما في الجزائر كاين بي ام وما كاش كاع لي كومبيتيسيون. هنا في الجزائر واش رايي فيهم هنا في الجزائر ولا اوطون كو شاسي؟ باسكو اوطون كو شاسي سي دي شاسي. Si on compare au BM, les châssis BM sont meilleurs que les châssis S. Les châssis BM sont meilleurs que les châssis S. Je parle des nouveaux châssis BM. Avec les séries 1, série 2, série 3, في nouveau. M4. Oui, éventuellement les séries 4 années, c'est d'excellents châssis. Si on les compare, les S châssis, si on les comparait, on les compare plus à des châssis E46, E36. Ils ont un meilleur comportement, c'est vrai, et c'est des châssis qui évoluent beaucoup. D'où un peu partout dans le monde, on les retrouve beaucoup un peu dans le monde. Mais au final, le comportement des châssis BM, il est vraiment exceptionnel. C'est des voitures qui vont vite, qui ont un excellent grip et un excellent comportement. Les châssis S, on n'en trouve pas. On en trouve quelques rares-unes, mais c'est pas une bonne base pour démarrer parce que ça coûte cher.
la pièce تاعهم n'est pas disponible. Et en plus, tu ne peux pas évoluer بها هنا في الجزائر. Côté motorisation, côté châssis, côté... Il y a plusieurs côtés pratiques هنا في الجزائر qui font que le châssis, un châssis S. Quand on parle de châssis S, c'est les S13, S14, S15. والله Où là, tu as les châssis Z, les 350, les 370. C'est des châssis qui coûtent cher et qu'on trouve pas. qu'on trouve pas. La pièce تاعهم, bon courage. Donc c'est pour ça que le penchant vers les châssis BM est plus important en Avidair. Et même si on compare un peu partout dans le monde, on voit beaucoup le drift généralement, on voit beaucoup de vidéos, etc. venues du Japon. C'est comme si qu'on disait que pourquoi en rallye français on trouve beaucoup de Peugeot. C'est assez logique. C'est pas parce que c'est les meilleurs châssis, c'est parce que Daouch Kain. C'est ce qu'on trouve le plus. C'est ce qu'on. تما تروح للجابون S13 ولا S14 تشريها بزوج دورو تشريها ماشي هي لا بيس تاعهم على راسها. Donc c'est pour ça. Mais si on compare vraiment partout dans le monde, les châssis BM sont beaucoup plus utilisés que les châssis japonaises pour le drift. نعم كنت ندور في يوتيوب كتبت نعيم معزوز قاعد نهبط طلعت واحد لا فيديو جو بونس وورد فينال في لبنان صدمة كبيرة. السونتيمون هذا كيفاش انا كنت نتسنى فريمون حيشرفنا. هي شوف دوك نقول لك كانوا معنا جماعة تما دايور يسون سوفيان شغل c'était la deuxième fois اللي تكسر لي arbre en 3 jours. La première fois تكسر لي pendant un entraînement, on avait essayé la voiture, etc. Et la deuxième fois c'était pendant la finale. Et c'était on va dire un choc parce que je m'attendais pas qu'il يتكسر لي. Je me suis dit تكسر عنده يومين عاودناه قلت c'est bon راهي فريه. Ça va tenir. Voilà. Bah, c'était aussi un manque d'expérience de ma part, c'est pour ça qu'il a cassé. On se retrouve avec une voiture très puissante là, Ibarak. On était à 800 chevaux à peu près. D'ailleurs, pour anecdote, elle était à 900 et quelques. في هذيك التيونر كما يقول لك c'était دحاب. قلت له احمد سي سي بوسيبل تحبطها لي الماكسيموم. قلت له تما شغل وين ما شغل parce que en plus le circuit était très petit. صح تشوفوا في يوتيوب etc. يبان لك il était waouh très grand, mais non pas du tout. Il était très petit. C'était un circuit qui nécessitait entre 400 à 500 chevaux, 600 chevaux maximum. قلت له حبط لي الماكسيموم. قلت له حبط لي واش تقدر تحبط حبط. قال لي اوكي تاك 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 جوزناها un premier passage un deuxième passage. قال لي سي بون. قال لي راهي au minimum. قلت له سور كومبيان. قال لي 780. قلت له تما هذا. قال لي هذا واش نقدر ندير. قال لي بلوس كو سا. قال لي تولي طوموبيل تلاقي بزاف. قال لي donc c'était un peu ça. C'était une voiture assez puissante. C'était un manque d'expérience, mais c'était un choc. parce que في هذيك اللي شاف لها غير ما تكسر لي الارض راني نقدر نعاود نعطيك لاكسيون اكزاكتومون. درت الاول جيت باش ندور الدوزيام غير ما لحقت عنده جو بيك ان بتي بوين دو فران باش نحط نبلاصي لها لافون تاعها فرامه. غير ما حطيت فرامه سي بون لا فوتور اي تري بيان بلاسي. جو رياكسيلير بور ريبروندر لو تور تاعي. واش يصرى نسمع الاربر هنا عندي في التونيل دو بوت نسمعو قاعد يخبط. قلت ما تقوليش برك هو جاكسيليري سا اكسيليري دون الفيد. His first win ever was to get here and دوماج يا انت كي تشوف لا فيديو سيتي اون اكسيون qui a duré quoi 4 secondes. انا بالنسبه لي ça a duré 1 heure. and I'm gonna guess this must be some kind of mechanical issue. ساعة وانا قاعد نخمم اصبر تكسر لي الارض دوكا كيفاش تما راح نخرج. alors que en réalité l'action s'est déroulée en 3 secondes يا ربي. جوعت donc voilà في هذيك داير تالمون ضاقت لي قعدت في الطوموبيل قعدت شاهد الفولون هكذا. علاه يا رب علاه فينالمون كي لحقت. نو يقول لك ميم خرجوا الطوموبيل ودخلنا ليستون. قعدت تما قعدت في الطوموبيل قعدت بوندون ان كار دور قاعد نخمم اسكو انا درت غلطه ولا كيس كي سي باسي اكزاكتومون.
بعد جو مسوي دي سي بون قدر الله ما شاء فعل فوالا. عادي بصح دوكا بلا 92 تاعك ان شاء الله بقوه. ان شاء الله ان شاء الله. داير لو 92 لا بروميير شوز اللي خدمتها رونفورسي سيتي لاربغ دو ترانسميسيون باسكو ديت عليه شوك. هذا مش عاود كاع. والله ركبت لها اربر تاع كاميو. جوست بور ايفيتي البروبليم. شنو هي الفواتور ولا لو بروجي دو فواتور كو تو فو فير جو فو اكومبلي. شوفي ده tout est disponible. Ouais. انا نروح لجابان 350 c'est vraiment my dream car في دريفت. مع نفسها خفيفه جوست سا هذا ما كان. ودائما دونساسيون ان شاء الله. ان شاء الله. نعم واخو راح يكونوا دي كومبيتيسيون ان شاء الله. لي كومبيتيسيون دابري واش راهم يهضروا تما ما نهضرش دابري واش راهم يقولوا هذا العام ان شاء الله يوغا با مال دو كومبيتيسيون ان شاء الله. ان شاء الله باذن الله ابري الكوفيد يعني. بداو دوكا سي بون لا ريبريز دي سبور ا كومونسي. Il y a eu la course السمانه اللي فاتت ديجا تاع اسمو il y a eu une course de côte donc سمعت بها. voilà. نجيب لي كورس تاع الموتور تاعنا. Voilà, exact. Ça fait un bon moment. داكور Et يقولوا normalement d'ici mars ان شاء الله يكون un événement drift. ان شاء الله. Après la suite on sait pas. واش كاين exactement. nous ما نوصلناش بروغرام exact. داكور. نعم ولي سبونسور كيفاش حكايتها؟ كاين ما كاش ما كاش. والو. تما يكون با لو ريسك يدخلوا Donc في pour لي بروجي تاع دريفت تاعك. Non seulement il n'y a pas la mentalité du sponsor du côté entreprise, et il n'y a pas la mentalité du sponsor du côté pilote. Parce que même le pilote ne sait pas ce que c'est un sponsor. Pour lui c'est donner de l'argent. Exact, recevoir de l'argent. Pour un pilote, c'est recevoir l'argent et voilà. Faudrait leur faire savoir que c'est un investissement. Exactement, C'est pas juste donner de le l'argent. sponsoring, c'est un investissement. L'entreprise qui sponsorise attend un retour sur investissement et le minimum c'est l'image. Et le pilote تاعنا ne comprend pas encore ça. Prochainement. Inch'Allah. Parce On que ça espère. évolue. On c'est espère. important. السبونسور كان يدخلوا في السبور هذا يبي بوكو دو بيلوت ومام لي بيلوت اللي يلزم لهم روتور. Parce que يعلموهم تانيك بلي كاين روتور. باش لو روتور في لا ميدياتيزاسيون ديال المغازيات اللي السمانه اللي فاتت رحتي للصحراء. الغوات. حكى لنا لازم الانكدوت تاعك كي طاحت لك طوموبيل اون بان. بون مع رأفوة تحت كنا كيف ليكيد انا حصلين والجماعه الاخرين ديباساونا. كيفاش صرات ديك حنا كنا نتابعو بعد هما ديباساونا شويه في الطريقه دونك كنا في لا موفيز روت خدينا الموفيز شومان ومن بعد كي فقنا شغل عاودنا درنا دومي تور اي تو افون واش صرا تدخلتو هنا وفي بلاصه فري خاليه فري ما تكونش ليكيب سيريو اون ديغي رانا في والكيندات. نستنى كيفاش يخرجوا لنا لي زومبي منها. كنا غير مين باكي يدوز صوت صغير شويه. شوك ماشي شوك نو انا جي كيفاش ولا c'est une expérience. Ouais, c'est une expérience. بدات مع ومن بعد سيا زيرو تو لو طون نحكوا الاخرين تو اوكي. عاودنا من بعد عاودنا ديمارينا واشتراو زاد طرطق نحاكم من بعد درنا دوزيام غير كاردون ديكا. مشينا شويه دوزيام كاردون زاد طاحلو مع عاود زيرو لحقنا اللغوات الاز راهي تماك مزيان ان الحمد شاء الله لله. نعاودو نولو لهذيك وانت نايم كاش انكدوت تحكيهم منا. انا هاد لاكسيون صرات لي بون هادي شغل ابار اللي كانوا معانا هادوك اليامات وحنا على بالو بها الحكايه هادي بون avec du recul c'est drôle et je me suis fait très mal. 2 jours قبل لا كورس تاع لبنان قبل لا فينال كنا رحنا شفنا واحد الكراج تما في لبنان كانت عنده une 30 qui était préparée pour le drag. C'était une 30 qui avait été raccourcie etc. Elle était très petite, elle avait en fait, qui tu ouvres la porte arrière, une porte arrière de 30, c'est assez grand. Hadik, elle avait une porte arrière qui fait à peu près 30 cm. Elle avait été coupée, raccourcie pour, je sais pas pour quelle raison. Bref, le 30 dès qu'on est مقاريه moi قدامها il y avait une fosse, تاع vidange. قاعد نقصر مع جماعه لو 30 مقابلتني لا فوسي مورايا انا راني بيناتهم قاعد نقصر مع جماعه ونولي ونمشي مارش اريان
ايا ماشي ضربه واحده لقيت روحي حبطت انا في لافوس رجلي هادي الفوق وانا لتحت جو سوي بليسي لا جومب ظهري كان يوجع هكذا 2 jours avant. 2 jours avant دوكو لقيت روحي انا لو جور دي زيسي كي ايتي لو لوندومان كنت كومبليتمون اشيز جو بوفي با كوندوير باسكو ظهري كان يوجع رجلي توجع اكسيتيرا اكسيتيرا دوكو لقيت روحي مدوبي بلي كالمون تاع سطر ميم لو جور دو ليفينمون كنت مدوبي بدواء تاع سطر ما نكذبش عليكم باسكو جافي تري مال جو بوفي ميم با كوندوير قلت لك هذيك الضربه قعدوا يضحكوا عليا يا جماعه جابوها قابي بوم مازالوا من اليوم من يشوفوا لافوس يقولوا لي نعم بالك رحم بابك دارنا ديك. هذيك الضربه دايوغ من بعد نوريك فوتو لا فوتو تاعي تاع جوست ابخي ما خرجوني رجلي كانت بالزيت حتى لهنا جيتي بليسي تاني دو بارتو مريح بلا تريكو باسكو تريكو تقطع عليه كارثه كي تشوف يا ودي والله غير صدمه ديالك قلت لك مي افيك ان بو دو ريكول سيتي درول سيتي اون اكسيون ضحك شويه نعم لي بيلوت في الجزائر انت ايوب سيد علي تعاونوا بيناتكم. ايوب سيدي علي عمر جماعه كاع ماشي غير صحابي on n'est pas que des pilotes et compétiteurs en même temps on est Une famille. Voilà exactement on est devenu une famille شغل باليش انايا الو باغ اكزومبل ايوب طاحت له بانطونون بيض الو نعم ما عندكش بياسه الفلانيه بانازار جو سي با جو ديفري افوار سا دوك نضرب طلع الو فلان عندك بياسه فهمت كيفاش سما اون se retrouve à s'entraider parce que avec le temps ولينا فريمون بلوس كو سودي كاين بزاف كونكورونس كاينه سي نورمال باسكو هذيك شغل داخله في السبور بصح شغل انا ولا هو سي كيف فهمتني وفين كيطلع بوديوم دي انا ولا ايوب ولا عمر ولا اسامه ولا اي واحد نفرح له بكل فرح وسرور كما يقول لك كونفيرونس حاجه مليحه يا سي نورمال ديفلوبي سي نورمال بار كونت لازم تشوف تديها دو بون كوتي دي شوز ça reste un sport بارك الله فيك ça reste un sport احنا نروح on est amis tout le temps que ça soit en compétition ou hors compétition pendant la compétition كاين شحنه هذيك شغل تاع نجيبك mais il y a une ambiance vraiment une grosse ambiance qu'il y a في les événements نعم لا E46 لا بروميير اللي جيت بها جو بونس بدلتوا لها لا كولور تاعها ودخلتوا بها ان كورس دو كوت انا هي جيت بها كورس دو كوت en tant que course de côte une seule fois la première fois اللي وجدت كي كانت زرقاء جيت بها si je me souviens bien c'était le 17 mars 2018 نعم bon c'était ماشي جيت بها c'était un essai رشقت رشقه شابه من بعد la deuxième fois اللي طلعت بها en course de côte c'était pas en course de côte réellement c'était un événement drift اللي داروه pendant une course de côte donc c'est pour ça que كانت en jaune là كان جون exactement قلت لك هي في هذيك elle a reçu plusieurs couleurs donc bleu بعد elle est passée en blanc بعد elle est passée en jaune ايوا اون كونكليزيون شنو هو الميساج اللي تبعتيه للعباد اللي يحبوا يبداو في هاد لاباسيون سبور ميكانيك سواء فيمينا ولا ماسكولين؟ Le message est clair, c'est que إذا راكم passionné par quelque chose, que ce soit le sport mécanique ou la haute ou la moto, donc je conseille les gens à trouver la passion تاعهم يعيشوا la passion هذيا وميم سي ما عندكمش نيفو ولا تشوفوا روحكم بلي ما تقدروش مع النيفو اللي راكم تقدروا تعلموا سي très important quand on est passionné on peut évoluer نقدروا نتعلموا facilement qui se lance, ils arrêtent de penser parce que c'est lui, ma cache, trouver des excuses. Il n'y a pas d'excuses. نعم قال لكم ربوا المقارنة الله وديروا المكياج. بعدين خاصكم ديروا المكياج si tu es prêt à devenir mécanicien, électricien, olier et pilote en même temps, يلا كل على ربك. Mais sinon والله غير روح بعد من الدومين هذا. الا ماكش ناوي تشقى غير ما كان باسكو والله غير تتعب فيه مي بون كيما يقول لك سي اون باسيون تتعب فيها par amour de la chose et par plaisir
مي سي لا تشوف في روحك شغل في راسك شغل دريفتي ولا سوا دريفت ولا لا كورس ولا اي دومين في السبور ميكانيك لاك تشوف فيها بلي غدوه لا كورس نوض طوموبيل نطلع نجري نو باسكو اون فيت كيما قال الاخر لو بيلوتاج سي ابين 2% 3% دو طون جلوبال تاع لا باسيون ماشي باسكو لا باسيون elle même c'est plus كاين لا بريباراسيون كاين فيها بوكو دو donc voilà يعطيك الصحة. avec plaisir يعطيكم الصحة. ميرسي الكارتينغ اللي خلاونا نوريو احنا في لوكو تاعهم. ان شاء الله نتلاقاو في نوتخ. ان شاء الله يعطيكم الصحة. Allez.